ای تینا باہوٹ آ تینا جان ءِ قربان کننگ کیوہ۔ ہن تینا باوہ غان ارے۔ کسفسہ تا۔ How, how. او لمہ، ای نما اولاد اٹ، نم انتئے کنا زند برباد کننگ اٹی ارے؟ کنا ہم حق آکو، نم کنے انتئے دا حق آن محروم کننگ اٹی ارے؟ شیرین، کنا مسڑ، انتکہ دنو ہیت کننگ اٹی اس؟ مگہ ای دا رشتہ غان خوش اٹ؟ اگہ نی خوش افس تو گڑا کنے انتئے مجبور کننگ اٹی ارے؟ انتئے کنے مجبور کننگ اٹی ارے؟ پا لمہ۔ ہلہ دا شیرین ہرانگ ہنا؟ ہندا تو پریشانی نا ہیت ءِ کہ شیرین سما اف ہرانگ ہنانے۔ دا انت پاننگ اٹی اس نی؟ خدا نا پن اٹ گڑاس کر، گڑاس کر، نہ تو ای دافتا مون ءِ ہننگ کپروٹ۔ بھاز تینے غیرت مند اس سمجھاسہ۔ ہرانگ ہنا دا غیرت نا؟ انتئے چپ اس؟ اسحاق، اللہ چاہک کنے سما اف۔ نہ، داسہ نے صفائی پیش کننگ نا ضرورت اف۔ داسہ ہر نی ای امر کیوہ۔ ای تینا بے عزتی نا بدلہ ءِ ضرور ہلیوہ۔ ولے دا بندغ نا انت کہ رند اٹی ئس؟ بس کہ اوخپہ۔ دا پا کہ دا جنگل اٹ نی امر سر مسس؟ بس، کنے سما اف کہ داڑے امر سر مسٹ۔ خنتنورے۔ مسڑ؟ دا جنگل اٹ؟ نن داڑے مسڑ اس پٹنگ اٹی۔ مچے گنوک ءِ، دماغ تا کاریم کپک۔ اراغان پیش تمانے۔ او ارے نا اراغا بتو۔ نی خنتنس تہ؟ ہاؤ، ای پہہ مسٹ۔ ولے ای داڑے کس ءِ خنتنٹ۔ جوان۔ سنگین؟ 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 سنگین انت مس؟ سنگین خن تے مل۔ سنگین! کنا سما اف کہ چوہ گولی نا گواچی مریو۔ نہ شیرین، نی دن پاپہ۔ اللہ خیر کیک، ہر گڑا نا اسہ فیصلہ اس مریک۔ آخر ای ہم تو۔ مس نے یار؟ دا انت مس نے؟ ہچ متنے، ہمت کے سر مسر۔ ای پاوہ نم کشبو، ای دادے سنبھالیوہ۔ نہ سنگت، ای نے تنیا النگ کپرہ۔ یار خدا ءِ تینا منہ، نے کنا کاٹم نا قسم ءِ۔ کش تینے، کش تینے۔ ہمبو دا، دلال ہمت کبو، ہمت کبو، کشبو۔ خبردار، بیٹ توفک ءِ۔ بابا، بیٹ توفک ءِ، دوتے بڑزا کے۔ نہ تو بس سمی کنا۔ بڑزا کے دوتے، بنپیسہ۔ اڑے، پا۔ ہرانگ درے بس اڑے۔ کنے خبر۔ پا ہرانگ کنا نا جان۔ نہ جان۔ خلپس۔ اڑے۔ پا ہرانگ درے بس اڑے۔ کنے خبر۔ خلتڑے۔ نہ جان۔ خلتئی پاوے۔ خلپس۔ اڑے خلتئی پاوے۔ داڑسکان نن اوڑا سر مس، دا ننے زندہ دروئی۔ دا ننے سر کے گھوڑا۔ او مسوس، دانا زندہ مننگ بھاز ضروری۔ اوڑے، دیسہ ننے۔ ای چٹ اس تے تفیرہ۔ سیدھا کرے، نتے سیدھا کر۔ کس اس ارے بچفے کنے۔ مل کنے، کنا ایلم مل کنے۔ ملبو کنے۔ نما بھاز مہربانی کہ نم بچفیرے۔ ٹک ٹک۔ خیر؟ ننا داڑے بندغ اس بسنے۔ بندغ اس؟ او، کنا مطلب ءِ، کنا ایڑ گم مسنے۔ او داڑے اسہ بندغ اسے تو اراٹی بسنے۔ او بالکل بسنے، لیکن نم فکر کپبو، او بالکل حفاظت اٹی ءِ، دا وخت کنا باہوٹ ءِ۔ ای اودے دننگ خواوہ۔ بشخنداری خواوہ، ہننگ کپیسہ۔ انتئے؟ دا خاطران کہ تانکہ اسہ فیصلہ اس متنے، نی اودے دننگ کپیسہ، انتئے کہ اسہ بندغ اس ہم ٹپی مسنے۔ ٹھیک ہے، نن پدا برینہ۔ کان اڑے۔ نم زو اس گاڈی ءِ تیار کبو، ہسپتال ہنوئی ءِ۔ اماں، ہسپتال نا ہننگ ضرورت اف۔ گولی لگانے، کراس کرینے، داسہ دتر ہم بند مس۔ دا مسڑ دیر اسے؟ دا مسڑ بے قصور ءِ، مجبور ءِ۔ ولدا داڑتون ظلم مسنے۔ او دا کنا پناہ ٹی بس۔ اودے سیدھا ہرفیٹ، ہنداڑے سر کریٹ۔ او دا بندغ آک کہ دانا رند تے ئسر۔ ہاؤ با، دا مسڑ نا کسفنگ نا رند اٹی۔ جوان تو دا ہیت ءِ، ہاں؟ کنا مسڑ، نی بالکل پریشان مفہ۔ نی دا وخت ننا پناہ ٹی اس اور نی داڑے حفاظت اٹی اس۔ کان ہسپتال۔ اور ہاں، مسڑ نا خیال ءِ کیس۔ ہاں۔ امر ڈاکٹر صاحب؟ خطرہ نا ہچو ہیت اس افک۔ گولی لگانے تے، کراس کرینے، پیش تمانے۔ اللہ خیر ءِ کیکک۔ او، داخل کننگ نا ضرورت تو اف؟ دننگ کیرے تے۔ او، ہندا دوا تے۔ جی ہاں، دوا تکلیف مرے۔ کنا مار، نی کنے راست پا، اگہ تکلیف اس ای نے کراچی آ دیوہ۔ نہ بابا، دن ہچو ہیت اس اف۔ تکلیف مسکہ تو ضرور پاریٹہ نے۔ انت تینے پریشان کپہ۔ ہاں، شکر ءِ۔ ڈاکٹر صاحب۔ دا منہ دوا لکھانٹ تے ٹکری صاحب۔ جی، جی۔ کوشش کیرے سور انگا گڑا غان، ہندنو مرچ والا گڑا، سی والا مچہ احتیاط کیرے۔ ڈاکٹر صاحب، دتر تو بھاز وہتنے۔ نہ، اللہ خیر کے، ای لکھانٹ دواک، انشاءاللہ ہفتہ کپہ چٹ برابر مریک۔ منت وار۔ اللہ آباد کے۔ ڈاکٹر صاحب، اللہ۔ امر اڑے، گڑاس خبر تما؟ ہاؤ، داڑے بسنے، پٹی کرفینے، ولے ننا سر مننگ مست او واپس تینا اراغا ہنانے۔ ارے تما ننے۔ بس جہانزیب، تسلی کر، اللہ خیر ءِ کیک۔ ہراڑے کڈ کرو تینے، آخر پیشن بریک۔ ولے کنے ہنداخس انتظار مفک۔ ہر امر مرے، زوت آن زو ای اودے دانگ اینگ کیو۔ بس، امر کہ نی پاس ہندن مریک، مچٹ اس حوصلہ۔ حوصلہ، حوصلہ۔ کان۔ ہاں، گڑاس معلوم مس یا نہ؟ ہاؤ۔ ہراڑے کہ؟ کس اسے نا باہوٹ اٹی۔ دیر اودے تینا باہوٹ کرینے؟ اے خلق ئنا سردار پسند خان اودے تینا باہوٹ کرینے۔ ہاں، گڑا نی انت پاسہ؟ اور بہادر خان، انت اس کہ کروئی اسکہ، ای تینٹ کیوہ۔ نہ، داسہ نما کاریم ختم مس، داسہ کنا کاریم شروع مس، داسہ نم فارغ ارے۔ میر بہادر خان، ای نے مالو ہم پاریٹ کہ نما قصہ ختم مس، داسہ نا ہچو کاریم اس اف۔ کنا کاریم تو داسہ شروع مس۔ نی دا فیصلہ غاتے پہہ مفیسہ، نی چنا سے اس۔ ہن، ہن تینا باوہ غان ہرف، او نے تینٹ پہہ کیک۔ ای جوان پہہ مریرہ۔ او ای دا قصہ ہم ختم کیوہ، اونا پنا تروک ہم ختم کیوہ۔ داسہ او ٹپی ءِ، آخر کنا دوٹی بریک۔ کان اڑے۔ جوان، داسہ ای پہہ مسٹ۔ ای تینا بے عزتی نا بدل ءِ ضرور ہلیوہ، ضرور ہلیوہ۔ ببو کانہ۔ نی فکر کپہ کنا مسڑ، دا تو ظلم ءِ۔ میر بہادر نا مالو آن چار زائیفہ ءُ۔ تاتی، داسہ نی تینٹ انصاف کہ، ای امر کروسٹ۔ السلام علیکم۔ امر اس کنا مار؟ جوان لمہ جان، داسہ شکر۔ نم کنے معاف کبو، کنا وجہ غان نم ٹپی مسرے۔ نہ کنا مسڑ، دنو ہچو ہیت اس اف۔ اللہ پاک ہر بندغ کن وسیلہ جوڑ کیک۔ اگہ کنا مار نا کمک ءِ کرے تو نے آ احسان کتو، بلکہ تینا فرض ءِ پورو کرے۔ نی دا وخت کنا باہوٹ اس، نے کس اس ہچ پاننگ کپک۔ ولے الہ، او کنے داسہ زندہ الیپروئے، او کنے سما ءِ۔ کنا ایلم تو کنے اسل معاف کپروئے۔ تانکہ ای زندہ اٹ، نے آ کس اس تینا خن تے بڑزا کننگ کپروئے۔ دا کنا نے تو قول ءِ۔ او لمہ جان، استون ءِ لنگڑ ان، گڑاس کننگ کن متیرے یا خالی مجلس کیرے؟ استون ءِ ہچ کنتنن۔ لمہ قربان تینا مار کن، ای داسہ تے۔ میر صاحب، نم تینے پریشان کپبو، کل گڑا نا فیصلہ ہیت اٹ مریک۔ ببو، داکان تولبو۔ امام بخش، نی دا پا کہ نا مسڑ نا ڈس و نشان مس یا نہ؟ جی ہو میر صاحب۔ تو گڑا میر پسند خان آ نی کاسہ یا ای تینٹ کاو؟ میر صاحب، ای ہیت ءِ بھلن کننگ خواپرہ، ای تینٹ کاوہ۔ ہیت ءِ بھلن کننگ نا انت مطلب؟ میر صاحب، ہیت دادے کہ کنا مسڑ دا برام آ خوش الوکا، او داسہ داڑے بننگ خواپک۔ نی امرو باوہ سے اس؟ نے غیرت اف؟ نا مسڑ پین ئنا اراٹی ءِ اور نی بیغم تولوک اس۔ امام بخش، اسہ ہیت اس یات تخس، نا مسڑ کنا پن ئٹی ءِ، ای تینٹ کاوہ ہتیوہ تے۔ نہ میر صاحب، نا داسہ اوڑتون ہچو تعلق اس اف۔ داسہ نن چان، ننا کاریم چائے۔ امام بخش، دا ہیت ءِ گیرام کننگ ئٹی اس۔ نا مسڑ نا برام کنتو مننگ ئٹی ئس، او کنا عزت ءِ، ای اونا عزت نا خیال ءِ تخنگ کیوہ۔ نہ میر صاحب، داسہ کنا خنک ملنگار۔ داسہ ای تینا مسڑ نا زند ءِ برباد کننگ خواپرہ۔ جوان، داسہ نی کنا مونا خن تے بڑزا کننگ نا کوشش کننگ ئٹی اس۔ میر صاحب، ای راست پاننگ ئٹی اٹ۔ نی تینا خن تے مل۔ نا عمر 60 سال ءِ۔ او کنا مسڑ نا عمر بیرہ 18 سال ءِ۔ تو مالو نے دا ہیت ئنا خیال الو؟ مالو، مالو ای کور ئسٹ، داسہ کنا خنک ملنگار۔ داسہ کنے سما تما کہ پیسہ ٹی بندغ خوشی تے ہلنگ کپک۔ امر کہ مرے امام بخش، ای تینا عزت ءِ زور اٹ ہم دیوہ۔ اور میر صاحب، دائسکان ای ہم آرام اٹ ہیت کننگ اٹی اٹ۔ او جوانی ہنداٹے کہ نم دا کٹنگو۔ و اینو آن پد کنا مسڑ نا پن ءِ ملپیرے۔ امام بخش، ای ہم نے ہندنو سبق اس ایتوٹ کہ نی زندگی بھر یات کروس۔ تو داسہ انت سوچانس؟ کنا خیال مسڑ دا وخت ننا پناہ ٹی ءِ۔ ہرا وخت کہ کس اس بس ہیت و گپ کرے، ولدا اوڑتون ہیت گپ کینہ۔ انت اس کہ ننا دود، انت اس کہ ننا رسم، ہمونا مطابق ہیت کینہ۔ ہلو۔ ای میر بہادر خان ہیت کننگ اٹی اٹ۔ کنے درست کریرے؟ ہاں میر صاحب، بالکل درست کریٹ، نے دیر درست کپک۔ ای نمے دا خاطر آن فون کریٹ، کنا اسہ امانت اس نم تونے۔ امانت؟ ہو، کنا مطلب دادے کہ کنا دشتار نما اراٹی پناہ ہلکنے۔ ہو، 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 ہو۔ بالکل او کنا پناہ ٹی ءِ اور بالکل حفاظت ٹی ءِ۔ تو گڑا چہ وخت برے اونا دننگ کے؟ میر صاحب، کنا خیال نا بننگ نا ضرورت اف۔ او ہم لاوارث مفروئے، اودے لمہ باوہ، ایڑ ایلم اس مروئے۔ ہو، کنے خبرے، مچ اریر تے۔ تو گڑا اونا لمہ باوہ بریر۔ نم چارے کہ کنا برام اوڑتون مننگ اٹی اسکہ؟ بالکل چاوہ۔ نا برام اوڑتون مننگ اٹی ئس، لیکن مسڑ رضامند افک نے تو برام کننگ کے۔ آخر نا مطلب انت ءِ؟ صفا صفا پا کنے۔ میر صاحب، کنا ہچو مطلب اس اف۔ کنا مطلب دادے کہ کنا خیال دا عمر ٹی نے کہ برام کننگ صحیح اف، اور ایلو کس ءِ تو کہ ارے زور زبردستی اٹ برام کننگ ہم ٹھیک افک۔ ہاں تو ٹکری تینا نصیحت آتے تینتون الے۔ ای نے نصیحت کپرہ میر صاحب، ای حق ئنا ہیت ءِ کننگ اٹی اٹ۔ اسہ ہیت اس پاوہ نے میر صاحب، ای تینا باہوٹ آ تینا جان ءِ قربان کننگ کیوہ۔ تو داسہ نی کنے دھمکی تننگ اٹی اس؟ میر صاحب، ای نے دھمکی انتئے ایتیوہ؟ بہرحال، انت اس کہ نی خیال کیس، ہندن خیال کرک۔ پہہ مسس؟ دیر ئس؟ ہمو 60 سالہ ئسکہ میر بہادر خان۔ عمر ءِ تور برام کننگ ءِ۔ اڑے او، ہرا دے نا شیرنگ سنگت تینے ڈکانے۔ اور کنا ایلم دنو ہچو ہیت اس اف۔ او بھاز عزت دارو بندغ اسے۔ نی تو اونا احسان مند مروئی ءِ۔ انتئے کہ اونا ایڑ نا عزت ءِ بچفے، اونا حفاظت ءِ کرے۔ ہمودے اگہ شیر خان متوکہ تو نا عزت۔ او کنا ایڑ ءِ نرفینے درینے، و نی پاسہ کہ نا عزت؟ نہ سنگت، دنو ہچو ہیت اس اف۔ ہمودے او جنگل ٹی شکار کننگ ٹی اسکہ۔ اسہ بندغ اس اونا رند ٹی ئس۔ کمک کن توار کرے تہ۔ شیر خان اودے خنا، فائر کرے ای آ تہ۔ شیر خان نا ایڑے پناہ تسک کنا ایلم۔ نی ہمودے بھاز غصہ ٹی اسسہ۔ اگہ شیر خان نا ایڑے نا دوٹی تسکہ تو نی خلکسہ تہ۔ او صرف سہب ئنا انتظار ءِ کرے کہ سہب مرے واپس اراغا سر کیو تہ۔ پدا نم خنارے تہ فائر ءِ شروع کریرے۔ گولی لگا تہ۔ داسہ مراٹی تینا تمانے۔ دا نی انت پاننگ ٹی اس؟ یار، ای راست پاننگ ٹی it. نا ایڑ تینٹ نے پائک۔ دا ای انت کریٹ؟ تینا محسن ءِ تینا دوتے ٹی ٹپی کریٹ۔ کنے معاف کیس ایلم۔ نن نے ہم بھاز سزا تسن۔ ای نے آن ہم معافی خواہوہ۔ شیر خان نا لمہ۔ ہاں۔ ہندانگ برک۔ انت مس؟ ہرانگ اس بختاور؟ ای بر تول۔ ہاں، خیر ءِ۔ او خیر ءِ، خیر ءِ۔ نے پاو، پگہ دا شیرین نا لمہ باوہ بننگ ٹی ءُ، گڑاس بندوبست کہ ارغ مرغ اسے نا۔ اللہ تے تا۔ او، پریشان مفہ، پریشانی نا ہیت اس اف، خوشی نا ہیت اس۔ نی فکر کپہ، کل انتظام مریرہ۔ شیرین نی؟ دا دز آتا ہم برنگ نا انت ضرورت ءِ؟ ہننگ خواسہ نے؟ ہن۔ ولے امر کیو؟ پگہ کنا لمہ باوہ بننگ ٹی ءُ۔ اور ای خواپرہ کہ داڑان کاو۔ او کنے زندہ الیپرور۔ ولے نی دا فکر کریس کہ دا نن نیمہ غا نی ہرانگ اس؟ ولے شیرین اسہ ہیت اس یات تخس، کس اس ہم تینا اراغا دپک۔ دروازہ ملوک ءِ، پیشن کاس یا اراٹی۔ کنا مار، خیر تو ارے؟ مچہ پریشان خننگسہ۔ ہاں ابا، ابا نی راست پاریسہ۔ کنا ایڑ بے قصور ءِ۔ ای خامخا سردار نا مار ئنا رند ئٹی اسٹ۔ ہاؤ کنا مار، کل قصور کنا ءِ۔ کنا وجہ آن دا جنجال آک ودی مسر۔ اگہ ای تینا اولاد کہ جوان سوچاٹہ نا تو اینو دنو دے خنتوٹہ۔ جوان مس، نمے احساس مس۔ کنا شیرین تو تینے بچفنگ نا خاطر دن کریسس۔ او اماں، ای راست پاسہ۔ ای اوفتا ٹی گنوک آتے آنبار اینا رند ٹی اسٹ۔ بس کنا مار، نی دن کا پگہ صوب آ مالہ تینے تیار کا، نن کانہ سردار نا اراغا شیرین ءِ پدا تینا۔ ہو ابا، ای اوفتیان معافی خواوہ، انتئے کہ سردار نا مار کنا دو آن ٹپی مس۔ ہو کنا مار، او تو نا ایڑ ءِ عزت تس، اونا حفاظت ءِ کرے۔ نہ تو اینو پگہ نا وخت it there دن کننگ کیک۔ بس الیبو دا ہیت آتے، داسہ کانبو ارغ کنینہ، ارغ تیار ءِ۔ بر کنا مار۔ ٹکری صاحب، ای نما منت وار it. نم کنا خن تے ملارے او کنے معاف کبو۔ نہ میر صاحب، دنو ہیت اس اف۔ نی کن کہ بھاز محترم اس۔ ہیت دادے کہ انسان آن غلطی تو مریک، انسان کمزور ءُ گڑاس، اور انسان ہمو وخت عظیم مریک کہ او تینا غلطی ءِ منیک۔ نم داڑے بسرے، ای نما منت وار۔ ٹکری صاحب، دا نما مہربانی، دا مسڑ ءِ نم پناہ تسرے، او تینا باہوٹ کریرے۔ دا ننا رسم و دود ءِ۔ نے تو معلوم ءِ کہ کس کسے نا پناہ ٹی مریک تو امر مریک۔ ای چاوہ، اللہ نمے سلامت کے۔ دا نی تول میر صاحب، داسہ امام بخش اسکان بننگ ٹی اوفتے تو ملہ گڑا ہننگ۔ جی نہ ٹکری صاحب، پین وخت اس۔ تو کل ارغ اس کن۔ جی نہ، بس مہربانی۔ اللہ۔ منت وار، منت وار۔ اللہ نا جوڑی ٹی۔ ایلم، ای نما بھاز منت وار it کہ نم ننے عزت تسرے، کنا مسڑ ءِ تینا باہوٹ کریرے۔ نما دا احسان آتے اسل گیرام کپروٹ۔ نہ امام بخش، داٹی احسان نا انت ہیت اسے؟ دا تو جوانو ہیت اس مس کہ جوانی ٹی، خوشی ٹی، مہر محبت ٹی، خیر ٹی اور ہمدردی ٹی دا کسہ خلاص مس۔ ایلم، نی تو نن کہ فرشتہ اس جوڑ مسس بسس۔ نم دا ہیت آتے الیبو۔ نم کنے دا پابو کہ نمے ہم گڑاس احساس مس متو؟ راست پاس ایلم، لمہ باوہ نا دا فرض ءِ کہ او تینا اولاد کن جوان سوچ کیر۔ نن تو بس بیرہ پیسہ نا لالچ آن تینا اولاد آتا خوشی ءِ خاخر ٹی شاغنہ۔ ہندا ہیت۔ ایڑ، کنا مسڑ ہرادے؟ داسہ ای شیرین ءِ اتبہ۔ ہاں۔ امام بخش، شیرین ماشاءاللہ بھاز لائخ و عزتی و ہشیار و مسڑ اسے۔ نم بھاز خوش قسمت ارے کہ اللہ پاک نمے دنو مسڑ اس تس۔ شیرین۔ شیرین۔ شیرین کنا مسڑ۔ صحیح کرے۔ تول بلا۔ ای بھاز خوش اٹ، نم اوار مسورے۔ بھاز مہربانی کنا ایڑ، نما بھاز مہربانی۔ امام بخش، ہندا خوشی ٹی ای نمے آن اسہ گڑاس خواہو۔ جی ایلم، نم حکم کبو۔ حکم نا عرض اسے۔ جی۔ ای دا خواوہ کہ شیرین کنا نشار مرے و کنا مار نما مار مرے۔ کنا ایلم، کنا شیرین جان تو مالو آن نما اراٹی ءِ۔ ای انت پاننگ کیوہ؟ انت کہ نم سوچانورے، ننے دا سانگ بندی قبول ءِ۔ بھاز منت وار امام بخش، بھاز منت وار۔ بھاز منت وار۔ مہربانی کنا خواجہ۔